ٿيو. ڀٽي ڪو گاڏي ۾ ويٺو آهيان، منهنجي زمين تي سرائي کٽي جيڪي آهن وڏيرا زمين تي قبضي ڪرڻ جي ڪوشش ٿا ڪن پيا ۽ مون کي ڄڻ ڪنوار بڻائي چون ٿا ته تون به اسان کي وڪڻي کپائي ڏي ۽ هتان لڏي وڃ. منهنجي پنهنجي سروي نمبر منجهه جيڪو آهي سو منهنجو هڪڙي قسم جي جيڪا سا ڪوٺڙي ٺهيل آهي ٻنيء تي، اها ٻه دفعا ٽاهي ويا آهن سائين، مون سان ظلم به ٿيو آهي، مون سان ناحق ڪيو اٿئون وڏيرن محمد علي کٽي ۽ سڪندر کٽي مون سان بي واجبي ڪئي اٿئون گهڻي سائين تمام ۽ مون کي دڙڪا ٿا ڏين ته توکي فرياد ڪنداسين، ٻڌرائينداسين، ڪٽرائينداسين، بيحد. مان مسڪين ماڻهو آهيان، مون کي تحفظ مليو وڃي. ڪيسر ڪيسر سائين اسان کي بچايو، تحفظ ڏيو اسان کي، ڪا تدارڪ ڪونه مليو آهي، ڪاٿئون به ڪا رليف نه ملي آهي. بيگناهه منهنجي زمين پئي آهي، سي سر زمين مون کي نه هر ٿا ڪاهڻ ڏين نه ڪو ول ٿا کڻڻ ڏين، مون کي ظلم ڪيو اٿئون، منهنجي پنهنجي سروي نمبر آهي، ڪيڏانهن يا مري وڃون يا ڇا ٿئي ڀلا اسان ههڙي ظلم کان ڪاڏي وڃون. انصاف کپي انصاف کپي ظالم وڏيرن.